میں جو حالی اتے ہی کھڑاں، ݙیکھو ولا دوبارہ بارش سٹارٹ تھی ڳئی یار۔ ݙیکھو میرے کپڑے سارے بھڄدے ویندن، جھکدے ویندن۔ اے بندے آندے پئے، انہاں کوں ݙیکھ گھنو یار۔ بارش جو ہے دوبارہ سٹارٹ تھی ڳئی، ہلکی ہلکی بارش ہے، ہلکی ہلکی ہوا ہے، اوندے نال ہلکی ہلکی بارش وی سٹارٹ تھی چکی ہے یار۔ تہاکوں پتہ لڳدا پیا ہوسی، چیک کرو یار، بارش دوبارہ آ چکی ہے۔ اساں لہٰذا جلدی جلدی آئے ودے جیڑھا کم کرݨ، او کم کریندے پئے ہیں، سدھا ڄلدے پئے ہیں گھر۔ ناظرین، ایݙو چیک کرو، ساݙے علاقے دا سیٹھ بندہ اپݨی فارچونر تے گھاہ لݙی ویندے۔ اوئے سیٹھ صاحب، السلام علیکم۔ کیوں پھوئیے؟ سیٹھ، بجلی ہے کائنا، گھاہ کیا کریسیں تلا؟ بجلی آویسی، بجلی نہیں آندی بھائی۔ سیٹھ چاچا ریاض، السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ بجلی ہے کائنا، تساں گھاہ کپی ویندے، کیا کریسو اے تلا گھاہ؟ میرے گھر ٹکوے سو۔ السلام علیکم۔ کݙے ویندے پئے وے؟ بھائی، اے بارش آوݨ دا نتیجہ اے نکلے کہ ساری پوری جیڑھی ساݙی اتھوں کہ وستی ہے، موضع وال وٹ، سارے دے سلنڈر اتھے ہی کرائے پئن، چاچو طارق کنے بھریجݨ۔ واہ بھائی واہ۔ مریض ہے دل دا۔ جی ہاں۔ دکان چلیندا کھڑا، کھڑا مجبور ہے۔ جی ہاں۔ لیکن ایندے کول دل دا حال گھنو کیا ہے۔ السلام علیکم چاچو۔ یار، مذاق نہیں۔ اے تہاݙے بارے بیان ݙتے نے، کیا سچ ہے یا؟ سچ ہے؟ تساں ول دل دا حال ݙیو۔ ہاں، دل دا حال گھنو۔ ہک دفعہ کھیݙ کے ݙکھا ہاں۔ 10 نہیں آندا تیکوں۔ ماشاءاللہ، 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 ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے تمام دوست احباب ٹھیک ہوسو۔ اللہ پاک تہاکوں سارے کوں سلامت رکھے، خوش رکھے، وسدے رہیں، آباد رہیں۔ میرا نام محمد ثاقب، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل جیندا ناں ہے ثاقب ولاگر۔ ݙیکھݨ تمام دوست احباب کوں گزارش ہے کہ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ تے ماشاءاللہ صبح صبح اٹھے ہیں تے ایݙو ݙٹھے سے، آئے ہائے، واہ واہ، ماحول چیک کرو یار۔ بارش دے بعد تہاکوں پتہ ہے دیہات اچ اے جیہاں ماحول تھی ویندے، گارا، سارا گرافا، گرافا ہی گرافا تھی ڳئے۔ تے میں تاں حالی ہݨ اٹھیا تے میکوں سویرے، ہݨ اٹھیا، میکوں آکھے نے سویرے دی بارش آئی ہے تے حالی تک بارش آندی کھڑی ہے۔ تے ایݙو جھڑ ݙیکھو، ایݙو موسم چیک کرو یار، تقریباً سویرے سویرے بارش شروع تھئی ہے تے حالی تک آندی پئی، مسلسل 7 توں 8 گھنٹے تھی ڳئے بارش کوں آندے آندے، کیونکہ میں حالی ہݨ اٹھیا کھڑا اور ٹائم تھیندا پئے تقریباً 12، 1 دا جیڑھے ویلے میں اٹھیا کھڑا۔ تے سویرے دی بارش شروع تھئی ہے تے اے حال تھیا پئے، اے صورت حال تھئی پئی ہے۔ تے اڄ دا ولاگ شروع کرݨ کنے پہلے اوہو چھوٹی جہی ریکویسٹ، چینل کوں سبسکرائب تے ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ تے اڄ ݙیہدے ہیں کیڑھی کیڑھی ساݙی روٹین ہے، او تہاݙے نال ڈسکس کریسوں۔ اس توں بعد اماں ساکوں ݙو امبلیاں ݙے ݙتین، ایندے نال اساں کرینے ہیں اڄ دا ناشتہ، کیونکہ اساں ناشتہ کیتا کائنی، ہݨ اٹھے ہیں، ناشتہ کر گھنوں، امبلیاں کھا گھنوں، اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ ناشتہ حالی اساں کیتا کائنی، ناشتہ کرینے ہیں تے ایݙو اے موسم چیک کرو یار، ساݙے کنے کے جیہاں موسم تے کے جیہاں جھڑ تے کے جیہاں موسم بݨیا کھڑے یار، لیول دا موسم بݨیا کھڑے۔ اڄ کل جمعہ ہے، کل ساری ݙیہاڑ بارش، اڄ انشاءاللہ ساری ݙیہاڑ بارش ہی بارش رہ ویسی۔ اس توں بعد اے ناشتہ کر گھنوں، اس توں بعد تہاکوں ملدے ہیں۔ اچھا ناظرین، ناشتہ کر گھدے سے، اس توں بعد جیڑھی ساݙی ڈیوٹی لڳی ہوئی ہے، اساں ہتھ اچ رسا پئی وینے، اے ساݙی جیڑھی سلجان خاتون ہے، نہیں بلکہ بالا خاتون، بالا خاتون رسا کھڑی ہے تروڑی، اوندے واسطے ٻتھاڑا بݨوائے سے، چاچے خادم کنے ڄلدے ہیں، ایکوں ڳنڈھی ݙیوینے، ڳنڈھی ݙیوݨ واسطے ہک ساکوں ٻئے بندے دی ضرورت ہے، جیندا ناں چاچا اقبال ہے۔ ہݨ چاچا اقبال دے گھر ڄلدے پئے، سدھا ایکوں چا کے اوندے کنے ڄلدے ہیں، ڳنڈھی ݙیوینے۔ اچھا ناظرین، اس توں بعد پہنچے ہیں چاچو اقبال کنے۔ چاچو اقبال ہݨ ساکوں ݙے، اے جیڑھا رسا چئی ودے سے، ٻتھاڑا بݨواوݨا ہے، اوکوں ݙیندے پئے ڳنڈھی، ڳنڈھی ݙے گھنن۔ تے ول اساں جے توڑی ایندے تہاکوں انہاں دے جانور شانور چیک کروں۔ اے ݙیکھو، اے چیک کرو، ماشاءاللہ انہاں دی ہک ڳاں کھڑی جیڑھی مریندی وی ہے ݙیکھ تے۔ ٻئی ایݙو اے سو خوبصورت تے پیاری جئی ڳاں کھڑی، ٻئی اوݙو ویڑ کھڑی، او ݙیکھ گھنو، او چٹی ویڑ کھڑی ہے۔ بھئی اوندے بیٹے محمد عاقب صاحب ہوراں دے کبوتر وی ہن، تہاکوں کبوتر وی ݙکھینے ہیں۔ پچھے آئے ہاسے جادو تہاکوں انڈے گھنݨ ایں گھر اچوں، لیکن ساکوں انڈے ملے کائناں، تاں اساں ہݨ وار نہ بݨا سڳیا کیونکہ کبوتر ٻیٹھے کائناں۔ اڄ ٻیٹھے ہن تاں میں آکھیا چلو تہاکوں ݙکھا ݙیواں۔ اے کبوتر چیک کرو، اے سئیں کبوتر پیارے پیارے ٻیٹھے ہن، کجھ اتھاں ٻیٹھے ہن، کجھ سامݨے ٻیٹھے ہن، کجھ اتھ کر او اوندے اتے ہی ٻیٹھے ہن، او ݙیکھو چلہاݨے دے اتے۔ اے کبوتر شبوتر ٻیٹھے ہن، باقی میں ڳنڈھی ݙیوا گھناں، اس توں بعد تہاکوں ملداں۔ اچھا ناظرین، چاچو اقبال کنے ݙیکھ گھنو، اے بالا خاتون دا جیڑھا ٻتھاڑا ہئی، اے بݨوا گھدے سے۔ ہݨ ڄلدے ہیں، اوندے ڳل اچ سٹینے ہیں، اوندے ٻتھاڑ اچ سٹینے ہیں، کیونکہ ٻتھاڑا جو ہے منہ اچ سٹیسی، ٻتھاڑ اچ سٹیسی۔ ڄلدے ہیں، اوندے منہ ٻتھاڑ اچ سٹینے ہیں۔ تے اڄ میں تہاݙی ملاقات اپݨے وݙے بھائی نال وی کرویندے، کیونکہ او گھر آ چکے ہن۔ ڄلدے ہیں، اوندے نال ملاقات وی تہاݙی کروینے ہیں تے اے رسا وی اوکوں پوینے۔ بھائی صاحب چیک کرو یار، بارش چیک کرو۔ میں جوں ہی ٻتھاڑا چاچا اقبال کنے لٹوا کے آیا، گھر پہنچا تاں ایݙو ݙٹھے میں، اوئے ہوئے ہوئے ہوئے، رستے دے وچ ایویں سمجھ بارش آ ڳئی یار، اتنا تیز طوفانی بارش ہے نا، سارے کنے تقریباً تہاکوں 12 وڄے میں ملا، ولاگ دا سٹارٹ کیتا ہے تے ہݨ تھیندا پئے 3 the time, مسلسل بارش کھڑی ہے۔ بس میں 5 توں 10 منٹ وقفہ کیتا ہے، جیندے وچ میں ڳیا ٻتھاڑا وٹوا آیا۔ اس توں بعد دوبارہ شروع تھئی ہے، حالی تک اتنا تیز بارش ہے نا، ایں تیز بارش تہاکوں پتہ ہے تہاݙا بھرا کتھیں ونڄ نہیں سڳدا تے تہاکوں ول ٻاہر دا ماحول وی نہیں ݙکھا سڳدے۔ کوشش کریسوں جیڑھے ویلے بارش رک ویسی، اے مینہ دا پاݨی سک ویسی، اے تلکݨ وغیرہ ختم تھی ویسی، ول جو توں ٻاہروں تہاکوں ماحول چیک کریسوں۔ جے توݨی اے بارش کھڑی ہے، بارش تھیندی کھڑی ہے، او توݨی تساں صبر کرو، انتظار کرو۔ اچھا ناظرین، بارش جیڑھی ہے، او سارے کنے آہستہ آہستہ ڳئی ہے رک، 5-10 منٹ دا وقفہ ݙتے سی تے میں ایں ٹائم آیا کھڑا دکان دی چھت تے، جے تہاکوں پتہ ہے سارے پیارے بھائی محمد عارف صاحب ہوراں دکاناں بݨیاں پیاں نے، اتے کوٹھی وی بݨی کھڑی ہے انہاں دی۔ اتھاں کر اتے چڑھے کھڑے ہیں تے اتھوں کر کھڑ کے ہݨ تہاکوں جیڑھا ایݙو والا سین ہے او چیک کروینے یار، چیک کرو یار۔ ایݙو دا سین ہی بھائی آخری آندے یار، واہ بھائی واہ، چیک کرو یار، ماشاءاللہ ماشاءاللہ۔ ایݙو تھوڑا جیہا ایݙے کیمرہ گھمینے، ایݙو چیک کرو بھائی، واہ بھائی واہ، ایݙو تک کیمرہ گھمینے، ݙیکھو ماحول چیک کرو یار۔ ایݙو کھڑو، دکان، ایݙا ماحول آندے، کوئی ایݙو ماحول نہیں آندا یار۔ ایݙو ماحول آوے تاں ایݙو تہاکوں ݙکھاواں۔ ڄلدے ہیں تلے، تہاکوں ہݨ تلے والا ماحول چیک کرینے۔ میں جو حالی اتے کھڑا، ݙیکھو ولا دوبارہ بارش سٹارٹ تھی ڳئی یار۔ ݙیکھو میرے کپڑے سارے بھڄدے ہوئے، جھکدے ہوئے۔ اے بندے آندے پئے، انہاں کوں ݙیکھ گھنو یار۔ بارش جو ہے دوبارہ سٹارٹ تھی ڳئی، ہلکی ہلکی بارش ہے، ہلکی ہلکی ہوا ہے، اوندے نال ہلکی ہلکی بارش وی سٹارٹ تھی چکی ہے یار۔ تہاکوں پتہ لڳدا پیا ہوسی، چیک کرو یار۔ بارش دوبارہ آ چکی ہے، اساں لہذا جلدی جلدی آیا ودے جیڑھا کم کرݨ، او کم کریندے پئے، سدھا ڄلدے پئے ہیں گھر۔ چیک کرو یار، بارش آندی پئی، ثبوت تھی ڳیا یار، اے بارش آندی پئی، واقعی واقعی بارش آندی پئی، ڄلدے پئے ہیں سدھا گھر۔ ناظرین، ایݙو چیک کرو، سارے علاقے دا سیٹھ بندہ اپݨی فارچونر تے گھاہ لݙی ویندے۔ اوئے سیٹھ صاحب، السلام علیکم۔ کیوں پھوئیے؟ سیٹھ، بجلی ہے کنا، گھاہ کیا کریسیں تلا؟ بجلی آ ویسی، بجلی نہیں آندی بھائی۔ سیٹھ چیک کرو یار، فارچونر تے گھاہ شاہ لݙ تے ویندا پیا۔ میں اتھے کر کھڑا ہم روڈ تے، میں کہ کوئی ایویں بندہ ٹپسی، اوندے نال چلو دعا سلام تھی ویسی، ڳالھ بٹا لڳ ویسی، لیکن سیٹھ بندہ ہے، الویندا نہیں یار، کیا کر سکدے ہیں۔ تو بعد ناظرین، اتھوں کر روڈ تے ٹپدا پیا چاچا ریاض۔ السلام علیکم چاچا جی۔ وعلیکم السلام۔ بجلی ہے کنا، تساں گھاہ کپی ویندے، کیا کریسو اے تلا گھاہ؟ میرے گھر ٹکویسو۔ السلام علیکم۔ کݙے ویندے پئے وے؟ دھڑ، اے کیا کی ودے وے؟ کھیر ہے؟ واہ واہ، چلو ٹھیک ہے، ٹھیک ہے یار، ونڄو ونڄو دھڑ۔ اچھا ناظرین، ایں ٹائم ݙیکھ سڳدے وے ساݙے ہتھ سلنڈر ہے تے ڄلدے پئے سدھا چوک تے۔ ایں سلنڈر کوں ڄلدے ہیں چوک توں بھروینے ہیں تے اے سودے سامان ہے او وی گھندے ہیں، کیونکہ بارش والا موسم بݨیا کھڑے، کتی دوبارہ بارش آسی اے وی کوئی پتہ کائنی۔ لہذا لکڑی وغیرہ سنیاں تھیاں پن، روٹی پکدی ہے نا، ایں واسطے اساں سوچے ڄلدے ہیں، ایکوں پہلے بھروا گھندے ہیں، سودے وغیرہ گھن گھندے ہیں۔ تے رستہ کچا ایݙو میں تلکدا نال ہاں، میں اتھاں روڈ تے پہنچ تے ول تہاکوں ملدا۔ اساں جوں ہی سلنڈر والی دکان تے پہنچے ہیں، سلنڈر چا کے تاں ماشاءاللہ آلریڈی اتنا رش لڳا کھڑے۔ اوئے، تہاݙی ویڈیو کائنا آسی، تساں ڳلو ننگو کائنا، کپڑے شپڑے پاتی کھڑے ہوسو۔ اچھا۔ ہاں، اساں ایڈٹ ایج ہی کریسوں نا، تہاکوں چٹا چٹا، گورا گورا۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ اے کپڑے شپڑے تاں فل پاتی کھڑے ہوسو، ٹینشن نہ گھنو جی۔ ہاں، ایویں ہوسن، اوکے کرو، ٹینشن نہ گھنو۔ تے اتھاں بہت زیادہ رش لڳا کھڑے، آلریڈی سارے بھرا سلنڈر بھرواݨ آئے کھڑے، سلنڈر وی آئے کھڑے۔ کیندی؟ ہمت ہے، یونیورسٹی والے نا خیال کیتے، بارش وسدی ہے، ڳئے سلنڈر چا آئے۔ سلنڈر چا آئے، پکی ڳالھ ہے۔ بالکل، بالکل۔ اساں اینکوں مزدوری وی ݙیسوں، نال داد وی ݙیسوں۔ داد وی ݙیسوں۔ داد یار سارے ݙیوائے، جتنے وی بھرا کھڑے سارے داد ݙیوائے، کیونکہ بھائی بڑی محنت مشقت نال ڳئے سلنڈر چاݨ۔ خیر ہے تیکوں، خیر ہے، حاجی طارق بس وسدی بارش سݙے توں بھڄدا پئیں، سارے کم نہیں کریندا، ایندی کیا وجہ ہے؟ ہاں، اے تاں ہے، پکی ڳالھ ہے۔ اے ریٹ تاں ݙسو ݙے ساکوں۔ ریٹ نہیں پچھݨا میرا بھرا، ہے حالات صحیح کائنی اڄ کل۔ بھائی چلو ٹھیک ہے، میں آف کیمرہ بھروا کے نا اس توں بعد تہاکوں ملدا۔ بھائی اے بارش آوݨ دا نتیجہ اے نکلے کہ ساری پوری جیڑھی ساری اتھوں کر وستی ہے، موضع وال وٹ سارے دے سلنڈر اتھے ہی کرائے پئے، چاچو طارق کنے بھریجݨ۔ واہ بھائی واہ یار، تیرے تاں مزے، توں تاں مزے لئی کھڑے۔ اور تیا ݙیکھ، چل لک ڳئے۔ یار ݙیکھ، لک ڳئے۔ السلام علیکم۔ لک کیوں ڳئے؟ کیمرے کوں ݙیکھ کے لکیندا نہیں، ٻاہر ویندے تو کیمرے چ ویندے۔ اے ایݙو پبلک تہاکوں ݙکھا ݙیواں، جیڑھی بھرواوݨ آئی کھڑے ساری۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، تساں چاچو سلنڈر بھرواوݨ آئے ٻیٹھے وے؟ تساں اے ساری عوام سلنڈر بھرواوݨ، لیکن چاچو طارق دی محبت ہے، اوں پہلے انہیں سارے نے اتھاں کر پہلے آلریڈی آلا تھے، سارے کوں رکھ ݙتے سی، آکھے سی، ایں چھوہر کوں پہلے جلدی جلدی بھر ݙیواں۔ میݙا ڳئے بھریج، میں چا کے سدھا ڄلدا پیا گھر، اس توں بعد تہاکوں ملدا۔ دوبارہ، دوبارہ، دوبارہ۔ کیا فرمایا وے؟ اے مریض ہے دل دا۔ جی ہاں۔ دکان چلیندا کھڑا، کھڑا مجبور ہے۔ جی ہاں۔ لیکن ایندے کول دل دا حال گھنو کیا ہے۔ السلام علیکم چاچو۔ یار، مذاق نہیں۔ اے تہاݙے بارے بیان ݙتے نے، کیا سچ ہے یا؟ ٹھیک ہے، گھنو۔ سچ ہے؟ تساں ول دل دا حال ݙیو۔ ہاں، دل دا حال گھنو۔ فی الحال ٹائم کائنی۔ ہاں، فی الحال ٹائم کائنی، اصل تے گاہک وغیرہ آندے پن نا، ولا رش لڳا کھڑے۔ اے ݙو بندے ایݙے ویندے پن، اے ٹک ٹک والی گیم۔ اوئے، دا آندے تے کھیݙݨ دا؟ یار، گھن ہک دفعہ کھیݙ کے ݙکھا ہاں۔ ݙا نہیں آندا تیکوں یار، حالی ݙا نہیں آندا، سکھ۔ لیکن سکھݨا پوسی نا۔ بڑی صورت حال خراب ہے، میں آکھے ویڈیو نہیں ݙسݨا، بعد تے آف لائن ݙسݨے۔ میں آکھے چلو ٹھیک ہے، اوکے کرو۔ Welcome back ناظرین، پہنچ چکے ہیں تسلی نال گھر۔ ہتھ ݙوہائیں فارغ کائنن، کیونکہ اے سارا سامان ہتھیں پئی وجہ سے ہاسے وی پیدل۔ ہݨ میں تہاکوں ݙکھینا کہ اساں 2000 دا ہنیں دے اتے 2000 روپیہ لا آئے ہیں، 2000 روپے دا آخر ساکوں کیا کیا ملے، او ہݨ میں تہاکوں ݙکھینا۔ پہلے نمبر تے تاں سلنڈر آ ڳیا، اے ایندے پیسے۔ اس توں بعد سبزی، سبزی اچ کیا کیا ہے؟ اڄ اساں پکیندے پئے ہیں سبزی، ݙیکھ گھنو، عربی، آلو عربی، آلو عربی پکیندے پئے ہیں سارا اڄ۔ اس توں بعد اے سویرے دا کھاݨا ہے ساݙا، اے ساݙے پاپے، بھائی پاپے دا پیکٹ گھدی آئے ہیں اساں ہک۔ سرف، بارش ہے، کپڑے بارش ودے رہ ڳئے، کپڑے دھوسوں۔ اس توں بعد اے چاول گھنے ہیں بھائی، چاول، کیونکہ ساݙی تہاکوں پتہ ہے منجھ وی پئی، اساں کیڑھے ول چڑھیسوں نعرہ، اوندے واسطے اساں گھنے ہیں چاول۔ اے صابݨ ہے سیف گارڈ، اے دھاوݨ واسطے ہے۔ اے وائٹل پتی ہے، چاہ پیسوں۔ باقی ݙو کھنڈ تے اے گھیو، اے تاں تہاکوں پتہ ہے کھنڈ تے گھیو ڈیلی دی بیس دی ضرورت دی شے ہے۔ سامان وغیرہ آ ڳئے، گھر پہنچ ڳئے تے ہݨ تہاکوں اے ݙسݨا جی 2000 اچ ایہو کجھ سامان ہے۔ ݙیکھو چوکھا سامان ہے، ایویں تو ہک مٹھ اچ آ ویسی 2000 روپے دا، 2000 روپے لڳ ڳئے۔ اتنی مہنگائی ہے ساݙے گھریں یار۔ کیا تہاݙے گھریں مہنگائی ایویں ہے یا کائنا؟ تساں کمنٹ ݙسیسو۔ تے اڄ دا ولاگ اتھیں کر اینڈ کریں پئے، کیونکہ ٻہوں وݙا ولاگ بݨ ڳئے، ول تساں وݙا ولاگ ݙیہدے کائنی وے۔ لہذا اڄ دا ولاگ اتھیں کر اینڈ کریں پئے۔ امید کریں ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی، کیونکہ ہر طرف بارش ہی بارش ہے، تہاکوں بارش والا ماحول وی ݙکھایا سے، ڈنگر وغیرہ وی ٻدھی کھڑے ہیں۔ تے بجلی کائنی، اوندے واسطے اساں حالی گھاہ کائنی ٹکیا۔ بجلی آ ونڄے گھاہ ٹکینے ہیں تے ڈنگر وغیرہ کوں آئے کھڑن کوں سٹینے ہیں۔ تے اڄ دا ولاگ اتھیں کر اینڈ کریں۔ امید ہے ساݙا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آیا ساݙے چینل کوں سبسکرائب تے ساݙی ویڈیو کوں لائک لازمی کر ݙیسو۔ انشاءاللہ ملسوں کل نویں ولاگ وچ، نویں ویڈیو۔ فی الحال ساکوں اجازت ݙیو، اللہ حافظ۔